گدان ادبی دیوان بلوچستان نا کنڈآن سوراب شار ٹی اسہ دے ئی ادبی سیمینار اس اڈ تننگا، ہراٹی بلوچستان نا کنڈ کنڈ آن پنی آ ادیب، دانشور و تاریخ دان آک شرکت کریر اور او کرے دا پروگرام ءِ زیب بشخسا اور دا پروگرام نا کرے ہرا مین مقصد او ادب تون ریلیٹڈ ئس اور ادب نا زی آ ہیت و گپ مس، لیکن دا پروگرام مسہ بشخ اٹ بشخوک ئس۔ اولیکو بشخ ٹی ڈاکٹر فاروق بلوچ، عبدالرازق ابابکی آسک تینا کرے کڑد و بلوچی ہرا کرے براہوئی زبان نا زی آ خدمت کریسر، اوتا سیشن مس۔ ایلو سیشن کرے محفل مشاعرہ ئس، ہرانا کرے باقاعدہ طور پر ننا پنی آ کرے شاعر آک تینا شعر آتے بنفسا کرے، جوزہ غاتے کرے بلند کریر ورنا تا۔ اور مسٹمیکو کرے ننا ہرا کہ پروگرام نا بشخ ئس، او محفل موسیقی ئس، ہراٹی کرے عبید سحر تینا ٹیم اتون اوار اور استاد عبدالخالق فرہاد ہم تینا ٹیم اتون اوار محفل ءِ کرے رنگ بشخسا زیبا انگا تینا توار اٹ سوراب ءِ زیب بشخ۔ دیگ بوتہ واجہ مرزا عبدالرحمن صابر ءِ یات تا و ما ای مراگش ءِ سوراب اڈ داتہ۔ منا بھاز چو وشی بوتہ پروگرام ءِ، سوراب ءِ مہلوک ءِ، سوراب ءِ شاعرانی، سوراب ءِ منتظمینانی بھاز جوانیں وشیں پروگرام ءِ اڈ داشتہ۔ مرزا عبدالرحمن صابر صاحب ءِ یک مزنیں بارے بوتہ گوں بلوچی، براہوئی شاعری ءِ گوں اوار، ہمے دا تنظیم کاری ءِ گوں اوار جہدے بوتہ۔ ہما جہد ءِ پدیں کہ مرچی دا انکا مزنیں مچی بوتہ، مزنیں رش بوتہ۔ مبارک قاضی تو من ہمے گوشگ لوٹیں کہ چوشیں قاضی کہ مبارک ایں، پدا مشکلیں ودی بہ بی۔ واجہ احمد اقبال، I love you. سنگت آک کریر گدان ادبی دیوان نا، ہرا کہ دا اینو سیمینار ءِ داڑے اڈ تسر، دا انتہائی گچینو قدم اسے۔ داڑان اسٹ خدا مس کہ نن دا بسن دا پروگرام اٹینڈ کرین، داٹی ہرا شعراک، ادباک اور ہرا ننا سیاسی آ بندغ آک یا سماجی آ یا ہرا کہ ادب تو، ادب دوست تو دا بسر، ہرافتا گپ آتے خنان دنکہ مورخ، تاریخ دان دنکہ ڈاکٹر فاروق بلوچ صاحب کہ بلوچ تاریخ آ ہرا ڈول نظر شاغا، خوڑتی اٹ ہرا نظر ءِ شاغا، یقیناً اگہ اسہ چناس 40 50 کتاب خوانک، لیکن اگہ دہنو کچاری اسے ٹی یا دہنو دیوان اسے ٹی او ساڑی مریک۔ گدان ادبی دیوان بلوچستان نا کنڈآن ہرا اڈ ہلوکا اسہ دے ئی سیمینار ئس، دا تینا زیبا انگا رنگ آتو اور ہرا کہ ارے شاعر و ادیب آک ئسر، اوتا کہ ارے ہیت و گپ آتو روشن مرسا، یعنی روشنی سوراب ءِ ترسا اور اسہ تاریخ اس رقم کرے کہ سوراب ادب ٹی ہم اسہ زندہ ءُ کردار اس ادا کرینے اور ادا کیک۔ کیمرہ مین محمد نعیم ریکی تون اوار سراج ریکی، وش نیوز، ضلع سوراب۔